ازم بنی آدم ءِ ساچشتی بودشت، مارشت، ہیال، لیکہ ءُ تجربگانی زیبائیں درشان ءِ نام انت۔ وہدے کسے وتی دل ءِ جاورال، وتی تجربگ یا وتی چاگرد ءِ شہم ءَ شاعری، گشندہی، ازمکاری یا دگہ ساچشتی وسیلگے ءَ درانگازیت، تہ آ ازم گوشگ بیت۔ ازم ایوکا تفریح ءُ دلوشی ءِ چیزے نہ انت، اے وتی چاگرد ءِ آدینک انت ءُ بلوچی دود ءُ ربیدگ ءِ تہا ازم ءُ پدا ہاس کن ساز ءُ زیمر ءَ یک مزنیں بستار ءُ ارزشتے است۔ مرچیگیں دور ءَ ہوں ازم ءِ ارزشت ءُ بستار کم نہ بوتگ۔ اگاں چہ رسانکدر ءُ ٹیکنالوجی ءَ درشان ءِ نوکیں راہ ءُ در ودی کتگ انت، بلے ازم مرچی ہوں بنی آدم ءِ جوزگ ءُ مارشت ءُ دودمانی پجار ءِ مستریں وسیلگ انت۔ کراچی ءِ شور ءُ شار ءِ تہا یک ہاموشیں توارے، گشندہے مرچی ہوں زندگ انت۔ یک انچیں گشندہے کہ آئی ءِ توار چہ کراچی ءَ بگر تاں بلوچستان ءِ کنڈ کنڈ ءَ جکستگ۔ کہ لوح و محفوظ ءَ تنیگا منا مستاگے ندات کہ بلکیں یک بندنے اودا منی نام مبی۔ وہدا وتی دیم ترینت۔ جاور بدل بوتنت۔ بنی آدم ءِ مزگ بزاں ذہنانی سرا بے ترانگی ءَ وتی چادر مان پوشت۔ بے کماری ءِ چاگردے ءَ سر کشت۔ بلے یک کماشیں گشندہ یے ءِ دل ءَ بلوچی زیمر مرچی ہوں زندگ انت۔ گ گ گ رے سا رے زا سا، پ م د پ م گ سا رے گ، نی د نی پ، پ م سا۔ آئی ءَ اے بے کماری ءُ بے ترانگی کمار نہ کتنت۔ زبہری ءُ نادزرسی مان نیاورتنت۔ لیاری کراچی ءِ راجدپتری دمگے کہ نہ ایوکا جغرافیائی بلکیں راجمانی ارزشت ءِ جہت ءَ ہوں نامدار انت۔ ءُ علم ءُ زانش، لبزانک، ساز ءُ زیمر ءُ لیب ءُ گوازیانی جہت ءَ جتاہیں پجارے ءِ واہند انت۔ ساز ءُ زیمر ءِ پڑ ءَ استاد عبدالستار بلوچ، شفیع بلوچ، استاد عبدالعزیز بلوچ، جاڑک، غلام قادر بخش، قاسم آمین، استاد نور محمد نورل، امام بخش مستانہ، امام بخش ملیری، مسلم بلوچ، غلام احمد خان صاحب، شوکت مراد، استاد جمعہ، استاد خالق داد ءُ ایدگہ بازیں گشندہ ءُ ازمکاراں گوں وتی توار ءُ ازم ءِ وسیلگ ءَ بلوچی دود ءُ ربیدگ ءِ نام مدام روژنا کتگ۔ لیاری کراچی ءِ تنک اتکگیں دمکاں زند وتی رفتار ءَ روان انت۔ جاگہے چاہ ءِ ہوٹلاں دیوان ءُ مجلس جمتگ انت۔ جاگہے ورنا گوں لیب ءُ گوازی ءَ دلگوش انت ءُ جاگہے زر ءِ نمبیں گوات شہر ءِ شور ءُ شار ءِ تہا وتی ہست بوگ ءِ مارشت ءَ دیان انت۔ ہمے دمکانی تہا یک انچیں نامے، انچیں گشندہے، انچیں شخصیتے نشتگ کہ یک وہدے آئی ءِ توار ہر جاگہ کہ بلوچے نشتگ، ہما شہر، میتگ ءُ کچگاں جکستگ۔ جی ہو، من گپاں ہاں استاد امام بخش مجنو ءِ۔ استاد امام بخش مجنو ءِ نام بلوچی ساز ءُ زیمر ءِ وشحالیں دور ءُ زمانگ ءِ یات ءَ پرینیت۔ 80 ءُ 90 ءِ زمانگ ءَ وہدے کیسٹ کلچر وتی وہد ءُ دوران ات، استاد مجنو ءِ سوت ءُ غزلاں مہلوک ءِ دل ءَ ہنڈال جتگ ات۔ آئی ءِ توار ءِ تہا یک جتائیں سوز، یک ہاسیں دردے ءُ پدا گوں وتی ڈیہہ ءَ ہمگرنچی ءِ انچیں شہمے جلکشتگ کہ گوشداروکانی استاد مجنو ءِ گوشتگیں سوت ءُ غزل نودربرانی مراگش ءُ مجلس، محفل ءُ سیری مراگہاں باز نامدار بوتگ انت۔ چو کہ ہر مجلس و دیوان ءَ منی نام تئی دپا انت، ہرچی تو گوشئے دوست ترا چماں رضا انت۔ ہر مجلس و دیوان ءَ منی نام تئی دپا انت، منی نام تئی دپا انت، ہرچی تو گوشئے دوست ترا چماں رضا انت، ترا چماں رضا انت۔ رنگ برگشتہ شپے انگہ بلے بام نبی۔ تلوساں من پہ سباہا، پہ سباہا منا آرام نبی۔ تو منا چارئے نہ چارئے منی امروز گوزیت۔ کمکے دارئے نہ دارئے منی امروز گوزیت۔ و مرے زمانگ ءَ ہر جاگہ کہ بلوچی ساز و زیمر ءِ شیدائی است انت، ہمک ہند و جاگہ ءَ استاد مجنو ءِ نام پہ شان و شرپ گرگ بیت۔ بلے وہد دائما یک ڈول ءَ نہ اوشتیت۔ نامداری ءِ چراگ میزان میزان ءَ وہد ءِ مجاں ہندیم بوان بوتنت و ساز و زیمر ءِ دنیا اوں روچ پہ روچ بدل بوان بوت۔ نوکیں انداز، نوکیں آواز و توار و بدل بوؤکیں میل و تباں گوستگیں پدریچ ءِ بازیں ازمکارے پد ندارگانی تہا تیلانک دات۔ گوں ہمے ازمکارانی رم ءَ استاد امام بخش مجنو ہم ہوار ات کہ آئی ءَ وتی زند ءِ گیشتریں بہر گوں بلوچی ءِ ازم و دود و ربیدگ ءِ ہزمت ءَ گوازینت۔ مرچی استاد امام بخش مجنو ماں لیاری کراچی ءَ یک ہاموش و سادگیں زندے گوازینگ ءَ انت۔ چہ آئی ءِ دیما عمر ءِ دمبردگی و پدا بے وسی و نیزگاری الم ودی بیت، بلے چمانی تہا ہما امیت ءِ رژن انگت گندگ بیت کہ یک راستیں ازمکارے ءِ پجار انت۔ ہمک روچی زند ءِ تہا آئی ءِ سادگی و پدا نیزگاری ءِ عکس الم ءَ جلکشیت۔ زیمری کلوانی ربیت وہد ءِ جاوراں پیچان کتنت۔ استاد مجنو ءِ ہارمونیم باریں کجام پرتکاں چیر ترت و پدا آئی ءِ سر زنگاں گپت انت و نوں بیگاہ ءِ وہدا وتی میتگ ءِ چاہ ءِ ہوٹلے ءَ نندگ، کوپے چاہ آئی ءِ دیما و چپ و چاگردا ہمے وڑا زند وتی رپتار ءَ دیما روان انت۔ مردم روان و آہان انت۔ دلپروشیانی جمبر سرا ساہیل انت۔ کلنڈیں موبائلے اوں نیستی کہ روچے پہ اناگتی آئی ءِ ستک ءُ دلیں گوشداروکے آئی ءَ فون بکنت و چرآئی ءَ سوتے پرمائش بکنت۔ یا کہ وت چہ وتی ہمے کلنڈیں موبائل ءَ شپی پاسے وتی گوشتگیں سوتے گوش بداریت و دل ءَ بساڑینیت۔ ہمیش انت استاد امام بخش مجنو ءِ مرچیگیں زند۔ استاد گیشتر گوں وتی ہیالاں گار انت۔ لاپ ءِ غم و است انت و است انت، بلے چوش اوں بوت کنت کہ استاد مجنو وتی گوستگیں زمانگ ءِ ہیالانی دمکاں سر سر جنان انت۔ بوت کنت کہ وتی گوشتگیں کوہنیں طرزے آئی ءِ مجگ ءَ جکسگا انت۔ یا بوت کنت کہ ہما زمانگ ءَ گیر آرگ ءَ انت کہ گوشداروک پہ آئی ءِ توار ءِ گوشدارگ ءَ تنیگ اتنت۔ بلے استاد مجنو ءِ اے کسہ دلپروشیانی کسہ نہ انت، ایشی ءِ تہا استاد ءِ حوصلہ ءُ ہمت ہوں ہوار انت۔ گوں نگیگیں جاوراں ابید ہوں استاد امام بخش مجنو ءَ گوں زیمر ءِ ازم ءَ وتی سیادی نہ سستگ۔ آئی ءِ حب ءُ شوق انگت ورنا انت۔ استاد ءِ ہاترا زیمر یا موسیقی ایوکا زند ءِ چاریں روچانی تیلانک دئیگ ءِ ذریعہ، بزاں ذریعہ معاش نہ بوتگ، بلکیں اے آئی ءِ زند ءِ یک محرمیں بہرے بوتگ ہم۔ مرچی اوں آ وہدے وتی گوشتگیں، گوستگیں زمانگ ءِ سوتے ءِ گپا جنت، تہ آئی ءِ دیم ءِ سرا رژنائی تالان بیت۔ ہمے رژنائی یک زندگیں ازمکارے ءِ اندر ءَ زندگیں وابانی گواہی ءَ دنت۔ بلوچی ساز ءُ زیمر ءِ پڑا استاد مجنو ءِ وڑیں ازمکارانی جوانیں کرد مدام گیر آرگ ءُ ساڑاہگ بنت۔ آئی ءَ چہ وتی توار ءِ وسیلگ ءَ نہ ایوک ءَ لس مہلوک ءَ تفریح پجارینتگ، بلکیں بلوچی زبان، شاعری ءُ دود ءُ ربیدگی مڈی ءَ را تاں نوکیں پدریچ ءَ سر کنگ ءَ جوانیں کردے پیلو کتگ۔ مرچی اوں آئی ءِ بازیں سوتے گوشداروکانی یاتانی بہرے جوڑ بوتگ انت ءُ مرچی اوں آئی ءِ توار چہ اندر ءَ وشبوہاں تالان کنت۔ چہ استاد امام بخش مجنو ءِ زند ءِ کسہ ءَ ما اے دربرت کنیں کہ نامداری ادارکی بوت کنت، بلے ازم ءِ اصیلیں قدر ءُ ارزشت دائما برجاہ مانیت۔ یک ازمکارے ءِ پجار ایوکا گوں آئی ءِ نامداری ءِ روچاں نہ بیت، بلکیں گوں آئی ءِ گوستگیں سفر ءَ بندوک بیت کہ ہمے پند ءَ آ تاں سرجمیں زند ءَ بران ءُ پیداک انت۔ مرچی اگاں چہ استاد امام بخش مجنو سادگیں زندے گوازینگ ءَ انت، بلے آئی ءِ نام ماں بلوچی زیمر ءِ دنیا ءَ مدام گوں شان ءُ شرپ ءَ برجاہ مانیت۔ چہ سالے ءَ گیش انت کہ بلوچی میوزک پروموٹر سوسائٹی استاد امام بخش مجنو ءِ مراگش ءِ باروا جیڑگ ءَ انت۔ بلے بلوچاں گوشتگ، من ملگ شر زاناں، بلے منی آستونک لک انت۔ ہمے آستونکانی لکی ءَ بازیں واہگ پہ وہد سرجم نہ بنت۔ ما باز جہد کت کہ گوں استاد ءَ رابطہ بکنیں، بلے اے نوکیں ٹیکنالوجی ءِ دور ءُ زمانگ ءُ پدا انچو شاگردانی گنج ءَ ہم استاد امام بخش مجنو ءَ یک سادگیں موبائلے اوں گون نیست ات کہ ما پر آئی ءَ سر بوت بکنیں۔ بازیں جہد ءُ کوشستاں پد سوسائٹی وت چہ استاد ءِ میتگ ءِ ورنایے ءُ سوسائٹی ءِ دردوارے شیردل بلوچ ءِ کمک ءَ گوں استاد امام بخش مجنو ءِ میتگ کور دل لیاری ءَ شت ءُ گوں استاد ءَ گند ءُ نند کت ءُ آئی ءَ آئی ءِ شرپ ءَ بوؤکیں مراگش ءِ مستاگی دات۔ چریشی ءَ استاد ءِ حب ءُ واہگاں پہ بلوچی زیمر ءِ ہزمت ءَ پدا جاہ جت۔ استاد امام بخش مجنو بلوچی ساز ءُ زیمر ءِ تاریخ ءَ یک انچیں نامے کہ آئی ءِ توار، ازم ءُ ہزمت مدام پہ بلوچ راج ءَ یاتگار ءُ زندگ مان انت۔ مرچی کہ بلوچی میوزک پروموٹرز سوسائٹی استاد امام بخش مجنو ءِ شرپ ءَ اے مراگش ءَ برجاہ دارگ ءَ انت، سوسائٹی چہ 2018 ءَ پہ وتی راجی ازمکارانی شان ءُ شرپ ءُ گہبودی ءَ چشیں پرمڑاہیں مراگش برجم داران ءُ پیداک انت۔ چو کہ ناکو سبزل سامگی ءِ مراگش 16 اکتوبر 2018 کیچ، استاد رحیم بخش ناز ءِ شرپ ءَ مراگش 17 نومبر 2018 کراچی، نورخان بزنجو ءُ ظفر علی ظفر ءِ یات ءَ مراگش 4 اگست 2019 کراچی، استاد نور محمد نورل ءِ شرپ ءَ مراگش 22 نومبر 2019 کراچی، ملا کمالان ہوت ءِ یاتگیری مراگش 21 فروری 2023 گوادر، ناکو فیض محمد بلوچ ءِ یات ءَ مراگش 19 اگست 2023 شالکوٹ۔ و گشندہ شاکر زامرانی ءِ شرپ ءَ دیوان، 19 اکتوبر 2024، کیچ۔ و باندات ءِ روچ ءَ ہوں بلوچی میوزک پروموٹرز سوسائٹی ازمکار و گشندہانی گہبودی، کمک، آہانی چاگردی و جان سلامتی ءِ ہاترا وتی کرد ءَ ہمے وڑا پیلو کنت و چریشی ءَ ابید ورناہیں گشندہ و ازمکارانی ہیلکاری ءِ ہاترا ورکشاپس، ہیلکاری مراگش، سیمینار و دود و ربیدگی مراگش اوں برجاہ داریت۔ بلوچی music promoters society.